أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله question number 3 the review exercise elementary mathematics مونگا کو question number 3 کی مونگتو آئی write any 3 properties of a real number the real number 3 properties لیکن مونگا پا مخ کی lecture ہوگی the real proper real number properties لیکلے دے دا link با مونگا پا description کی show کو نو آگے lectures کی تاسو کتلے شئی question number 4 زمونگ سرے دے show that square root of 3 divided by square root of 12 is a rational number ویدا خبر show کئی چی دا زمونگ سرے rational number دے آو square root of 3 and square root of 2 دا خوی زمونگ سرے rational number دے دوانا دادین دوانا مونگا چکلے ڈیوائیڈ کنو دادین زمون سر ریشنل نمبر رازی نمونگا دا شو گو دسی 12 مونگا لکلے شو 4 کراس 3 4 کراس 3 نا 12 رازی 4 چی سکیرون نو باسو زمون سر 2 رازی سکیرون آف 3 اخپل زی سکیرون آف 3 سکیرون آف 3 سر کینسل شی برا دینامینیٹر 1 رالی دینامینیٹر 2 1 پا 2 بندی ڈیوائیڈ کو 0.5 اور 0.5 زمون سر ریشنل نمبر دے question number 5 کی مونگ تو آجی proper fraction اور m proper fraction ستو ہے نمونگا جی proper fraction فریکشن مونگو ہے چھو یا نمبر چھو پی بائی کیو پا فارم کی دسی مونگو لکنو دے دا فریکشن وائی اس پراپر فریکشن ست وائی چھو پا آگے کیو گریٹر ہی دین پی نا دے دا مونگو پراپر فریکشن وائی اگزامپل 3 ڈیوائیڈ بائی 7 ایم پراپر فریکشن چھو پا آگے زمونگ سیرا پی گریٹر ہی دا کیو نا مطلب نامنیٹر گریٹر ہی دا ڈی نامنیٹر نا اگزامپل مونگو لکو 7 ڈیوائیڈ بائی 3 دا زمونگ سیرا یو اگزامپل شو خواب یا زمونگ سیرا بل کوئسن نمبر 6 کی مونگ تو آئی 6 انچ آف 6 انچ which part of a foot where one foot is the 6 inch that the one foot same part then among the one foot ki guru na zamsta total 12 inch se among the 6 the 6 same part then 6 divided by 12 ya 6 divided by 12 mung liko 1 over 2 na 6 inch the your foot 1 over 2 parts then abhi abal the question number 7 if 3 divided by 2 of an amount is raised to 70 find the amount زمون سره amount دی هغه مونږ ته نه دی معلوم چې amount څومره دی خو دا 3 divided by 2 parts 270 دی نو مونږ ته وایي چې دا total amount څومره دی 3 divided by 2 by 270 سره multiply کو 2 2 ته 70 سره مونږ cancel کو نو 135 رالی 135 3 سره multiply کو 405 رالی مطلب total amount زمون سره 405 دی question number 8 دی زمون سره یو ټینګ دی هغه 3 divided by 8 full دا هغه parts زمون سره full دی 3 divided by 8 parts اگر 8 گیلنز چی منگا رموف کو نا آگے 1 ور 3 parts full پاری کی نا total capacity دا ٹینگ سمرا دی نا منگا چی دا آگے capacity دا لیٹ منگا x ویل 3 divided by 8x نا چکل منگا 8 گیلنز رموف کو نا دا آگے total 1 ور 3 parts capacity پاری کی گی نا منگا دا 1 ور 3 دے طرف شرف کو دینا minus 1 ور 3x چی آ minus 8 دے equality نا دے طرف شرف کو دینا plus 8 چی دل دا 8 ور 3 منگا LC مالو 24 راجی 24 پا 8 باندی divide کو نا 3 راجی 3 لپا دے 3 کی ذرہ ورکو 9 بیا 24 پا دے 3 باندی divide کو 8 راجی 8 لپا دے 1 کی ذرہ ورکو 1 نا x و x نا با یو x لکو 9 چی منگا 8 لاری کو زمون سر 1 ڈالے 1x divided by 24 is equal to 8 دوانا سایت 24 ملٹیپلائی کو نو دل دا 24 کینسل شی only x پا دشی 8 چی 24 سر ملٹیپلائی کو 192 گیلنز مطلب دا دا 10 capacity 192 گیلنز دی